جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلوبل اردو ٹی وی ہالینڈ نے سارے تکنے آلیاں کی، سارے ناظرین کی تساں نے خاطردار تے پٹھواری پیشکار تیمور اکبر جنجوعہ نی طرفوں محبتاں، چاہتاں تے خلوص آلا سلام جی۔ جی سنگیو، اج ایک نویں پروگرام نال بالکل تساں نی خدمت وچ اساں حاضر ہاں۔ تے اج نا پروگرام بہت سوہنا، او اس حوالے نال وی کہ ساڑے نال جڑی شخصیت ہے، بڑی عزتاں اور قدراں آلی شخصیت ساڑے نال موجود ہے، جنہاں کی اے اعزاز حاصل ہویا جی کہ انہاں نی جڑی کتاب ہے، سیرت رسول صلی اللہ علیہ وسلم ہوراں پر لکھی ہوئی، اس کی صدارتی ایوارڈ سوں نوازیا گیا۔ تے اس نے نال جڑی خوشی نی گل ہوئی کہ وی ہے کہ او جڑی کتاب ہے او پٹھواری زبان ہی سی، ساڑی جڑی اپنی زبان ہے اس نے وچ، اور او پہلی پٹھواری کتاب ہے جس کی صدارتی سطح پر اتنی پذیرائی ملی اور اس کی صدارتی ایوارڈ جڑا وا او دتا گیا۔ تے اے یقیناً ماں بولی نے اوکھے پینڈے پر ٹرنے آلیاں واسطے ہاڑے جیٹھے نی تپنی دھپے وچ ٹھڈی واؤ نا ایک جھولا آ۔ سب سوں پہلے تے ماڑی طرفوں، ساڑی گلوبل اردو ٹی وی ہالینڈ نی پوری ٹیم نی طرفوں اور اہلیان پٹھوار نی طرفوں، میں آکھساں کہ ساڑے پورے پاکستان نی طرفوں تساں کی ست ست مبارکاں جی کہ ماشاءاللہ اس سوہنے موضوع پر لکھی کتاب آقا علیہ الصلوۃ والسلام نی سیرت پر اور پٹھواری زبان نی لکھی اور اس کی جڑا وا او صدارتی ایوارڈ تو جڑا وا نوازیا گیا۔ تساں ساڑی مبارک قبول کرو۔ جی، بہت شکریہ جی، جزاک اللہ۔ اللہ پاک تساں ساریاں کی سلامت رکھے۔ اصل وچ اے ساری، میں سمجھنا پٹھوار واسطے جڑا دوستاں کم کیتا، پٹھواری تحریراں واسطے، پٹھواری لکھنے واسطے، جڑے گزشتہ 50، 60 سال سوں کم کرنے پے، اے ماڑی کامیابی نہیں، انہاں ساریاں نی کامیابی ہے۔ جی، تساں نیاں محبتاں بالکل۔ تے میں چاہساں کہ اساں پروگرام نا آغاز جڑا وا او ابتدائی تعارف اور ایک جم پل اور تساں نی تعلیم اور اتھوں چلیا، پھر انشاءاللہ اساں نال نال اگے ودھساں کہ کس طرح اے سلسلہ شروع ہویا، کس طرح شوق پیدا ہویا، اور بلکہ میں چاہساں کہ نال ہی میں اساتذہ جڑے انہاں نا وی حوالہ وچ شامل کری سٹاں، جنہاں اس پاسے تساں کی کھچی کے آندا۔ ایسے لوگ جنہاں کی تکی کے، جنہاں کی سنی کے تساں کی اے حب اٹھی کہ ماڑے کی وی اے کم کرنا چاہینا، تے پھر اگے مزید گل بات چلسی جی۔ جی۔ اس طرح جی کہ جم پل تے ماڑا اس وقت نہیں پتہ ہے، تحصیل گجر خان تے تحصیل کہوٹہ نا سنگم سا، اس ویلے کلر نا آ باہٹا، مندرے اور کلر نے درمیان اچ گجر خان نے جڑا شمالی گراں ہے، او آخری گراں ہے شمال نی طرفوں باہٹا۔ میں اتھا ہی ماڑی پیدائش ہوئی تے گورنمنٹ ہائی سکول اچ میں میٹرک کیتا۔ ماڑی خوش قسمتی سی کہ ماڑے قبلہ والد صاحب، اللہ پاک انہاں نے آخری جہان چنگا کرے، انہاں نی قبر کی جنت نے باغاں چوں باغ کرے۔ ماڑی تعلیم و تربیت اچ بڑی انہاں نی شفقت اور محبتاں نا اثر آ۔ انہاں نی، میں ستویں، مکی یاد ہے کہ میں ستویں پڑھنا سا تے انہاں مکی ڈائری بڑی خوبصورت، پتہ ہے جڑا سکول گچھنے آلا بچہ پنسل نہیں ملی جائے، ڈائری ملی جائے، بڑی خوبصورت ڈائری۔ جی، تے بڑی اس وقت نے دور وچ ڈائری کی، کسے بچے کی ڈائری دسو تو حیران ہونا سا ڈائری۔ تے انہاں مکی ڈائری ایک دتی۔ تے ماڑا شروعات جڑا آغاز سا، او اس طرح کرایا نے کہ اپنی تو روزانہ نی ڈائری لکھیا کر۔ ماشاءاللہ۔ تے اے ماڑی ایک عادت بنائی نے۔ بس پھر ماڑی ڈائری چیک وی کرنے سے۔ والد صاحب خود، ماشاءاللہ، حضور عربی شاہ قلندر رحمۃ اللہ علیہ تعالیٰ نے مرید سے، تے مولانا روم اور عارف کھڑی میاں محمد بخش صاحب نے بڑے دیوانے سے۔ دوئے انہاں نے، مثنوی شریف تے مثنوی سفر العشق دوئے انہاں نے سرہانے رہنیاں سیاں۔ شعر و سخن نال انہاں کی دلچسپی سی۔ تے دانستہ طور پر او شاید ماڑے چ منتقل کرنا چاہنے سے۔ تو آہستہ آہستہ میں لکھنیاں لکھنیاں خود ہی ماڑی تحریراں چ نکھار اچھنا شروع ہوئی گیا۔ ماشاءاللہ۔ تے اے بچپن وچ میں سمجھنا والد صاحب نی دعا، انہاں نے ماڑے پر جڑی توجہ سی، ایک روحانی، والد نال روحانی توجہ ہونی، او مکی کم کری گیا۔ تے پچھے انہاں نے مرشد سے، تے الحمدللہ انہاں نے ناں نے نسبت نال ہی ماڑا ناں قمر محمود عبداللہ، اپنا ناں محمود عبداللہ کرخی سا، تے اسا نسبت نال ماڑا ناں وی ایہہ رکھیا سا نے۔ تے اے بہت بڑی توجہ سی والد صاحب نی۔ پھر الحمدللہ ماڑی خوش قسمتی سی کہ سکول وچ اساتذہ وی اچھے ملے، تے انہاں بڑے پیار کرنے آلے استاد، شفیق استاد، مولانا غلام سرور نورانی رحمۃ اللہ علیہ بڑے اچھے، اساں کی انہاں تقریراں سکھائیاں، شعر و سخن سکھایا۔ میکی یاد ہے، میں نویں پڑھنا ساں تے میں ڈسٹرکٹ وچوں بیت بازی نے مقابلے چوں میکی انہاں پوری ڈسٹرکٹ وچوں میں ٹاپ کیتا۔ ماشاءاللہ۔ اگلے سال پھر میں تقریر وچ ٹاپ کیتا۔ انہاں سٹیج اساں کی بولنا سکھایا جی حاجی صاحب۔ اس نے علاوہ نواز جنجوعہ صاحب سے، لیاقت علی جنجوعہ صاحب سے، فیض صاحب سے، چوہدری رشید اختر صاحب سے، تنویر احمد راجہ بڑے اچھے افسانہ نگار ہے اس ویلے اردو نے، وہ بھی ماڑے استاداں وچ شامل ہے۔ انہاں سارے استاداں نی بہت شفقت سی ماڑے پر، بہت۔ میں سمجھنا ہاں کہ اس سکول وچ اعزاز سا میکی کہ کدے میکی انہاں کولوں ڈانٹ ڈپٹ نہیں سی نا اساتذہ کول پئی۔ انہاں نا ناں سنی تے بھی بچے اس ویلے دوڑنے سے، چھپنے سے، لیکن میں ہمیشہ کوئی مشکل گل ہوئے کھیل نے میدان نی، تے اتھے بھی میکی اگے کرنے سے، "یرا تساں سر صاحب، سر کی آخو، اے کم کرو۔" تے میں آخی کننا سا، ماڑی منی کننے سے۔ الحمدللہ جی، اللہ پاک نا احسان رہیا۔ محنت بھی الحمدللہ اللہ پاک توفیق دتی۔ اساتذہ خوش بھی تاں اسے کہ اساں انہاں کی ریسپانس اچھا دینے سے۔ اچھا، اے تے ذکر ہوئی گیا استاداں نا اور تساں کی جڑا شوق ہویا، تے اے جڑی کتاب خلقت نے سردار جس کی صدارتی ایوارڈ تو نوازیا گیا، اے کس طرح تساں نے ذہن وچ آئی کہ میں سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لکھاں، اور پھر اے وی کہ میں اس کی پوٹھوہاری زبان وچ لکھاں؟ اے سوچ ذرا تساں کی کس طرح آئی اور تساں اس نے پر پھر کس طرح کم کیتا اور اس تک پہنچے ہو، اس بارے وچ وی ذرا اساں کی دسو۔ کہ اے کتاب نا شوق لکھنے نا والد صاحب ہی دتا۔ اچھا لکھاری بننے واسطے اچھا قاری ہونا بڑا ضروری ہے۔ اور ماڑے کی کتاباں پڑھانے نا جڑا شوق سا والد صاحب ہی دلایا۔ میں میٹرک وچ الحمدللہ اس ویلے بورڈ وچ پوزیشن، میں وظیفہ حاصل کیتا اچھے نمبر کنی تے۔ تے والد صاحب میکی ایک قرآن مجید ترجمہ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ علیہ نا کنز الایمان، تے حضور شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ نی کتاب غنیۃ الطالبین میکی تحفتاً، میں حالاں وی کتاب انہاں پر لکھیا کہ والد صاحب نی طرفوں وقتاً فوقتاً کوئی نہ کوئی کتاب میکی او کنی تے والد صاحب بھی میکی کتب والے پاسے، کتب بینی نے شوق دلایا۔ آپ نا چونکہ تعلق ایک روحانی شخصیت نال سا، روحانیت نال سا، تے حضور علیہ الصلوۃ والسلام نال جس نا روحانیت نے تے آپ نال تعلق نہ ہوئے۔ حضور علیہ الصلوۃ والسلام نی جڑی میاں صاحب مدحت لکھی، نعت لکھی، آپ بڑے والد صاحب اس کی بڑے شوق نال سننے سے، مکی سنانے سے۔ تے حضور علیہ الصلوۃ والسلام نی پھر جڑی میں سکول دور سوں ہی سیرت نال الحمدللہ مطالعہ شروع کری دیتا۔ کالج دور وچ میں اپنی کالج چوں جڑیاں اچھیاں کتاباں چوں جڑیاں کتاباں آننا ساں، او سیرت پر مبنی سیاں۔ مسلم رائٹرز نیاں وی اور غیر مسلم مستشرقین نیاں وی میں کتاباں پڑھیاں۔ الحمدللہ سیرت کی میں بہوں گہری نظر نال پڑھیا۔ پھر میں الحمدللہ گریجویشن سوں بعد میں پنجاب یونیورسٹی سوں علوم اسلامیہ چ ایم اے کیتا۔ پنجاب یونیورسٹی چوں میں ایم اے عربک نی ڈگری حاصل کیتی۔ ایم اے عربک نے دوران میکی علماء نال پھر رابطہ نی ضرورت پئی۔ تے الحمدللہ اس سلسلے وچ علامہ زبیر احمد بخاری رحمۃ اللہ علیہ کول میں قرآن، حدیث، فقہ اور ادب، عربی ادب نی تعلیم باقاعدہ پڑھی۔ ماشاءاللہ۔ اس دوران پھر چونکہ اس نے وچ باقاعدہ حدیث پر پیپر سے، سیرت نے مضامین سے، تے عربی سیرت کی جڑیاں بنیادی ماخذ سے، انہاں کی پڑھنے نا مطالعہ وا، میکی موقع ملیا۔ اس دوران میں کافی ادب جڑا سا، عربی ادب پڑھنے میں جڑی زیادہ اٹریکشن ہوئی، وہ عربی افسانہ سا۔ اچھا۔ تے حالانکہ میں پھر جلے میں افسانہ لکھنا شروع کیتا تے میرے کی دوست آنے جی کہ اس نے وچ دینی رجحان، چونکہ میں بنیادی طور پر اسے افسانے سوں متاثر ساں، عربی افسانے سوں، عربی لٹریچر جڑا اس نے وچ دین نی چھاپ بڑی نمایاں ہے۔ تساں کی صوم و صلوۃ نی اس نے وچ ملسی، منظر نگاری ملسی۔ تے اس ماڑے پر پھر اس بنیادی طور پر تاں ہی اس نی اثرات زیادہ ہے کہ میں عربی افسانے سوں متاثر ہوئی تے میں افسانہ نگاری شروع کیتی۔ پھر سیرت ہے، میں الحمدللہ سیرت کی میں ہن تک نیاں مطالعے وچ ماڑیاں سیرت نے، ماڑیاں اپنی ذاتی لائبریری وچ بھی الحمدللہ بہت بڑا ذخیرہ سیرت پر موجود آ۔ تے مختلف جگہ میں مختلف زباناں سیرت کی پڑھیا، تے ایک شوق پیدا ہویا کہ ساڑا ایک بہت بڑا وسیع، لکھاں بندے بولنے ساڑی پوٹھواری کی، کشمیر سوں کنی ساڑے اٹک اور جہلم نے درمیان چکوال تک پوٹھواری پڑھی سمجھی گچھنی، بولی گچھنی۔ تے اس نے چ بھی کم از کم یہ سعادت حاصل کراں کہ سیرت ضرور اس نے چ لکھاں۔ پھر سیرت کی میں اس طرح حضور علیہ الصلوۃ والسلام نی حیات طیبہ کی مرتب کراں کہ ساڑا نوجوان کم از کم حضور علیہ الصلوۃ والسلام نے اٹھنے بہنے سوں، صبح شام حضور کس طرح گزاری زندگی، اس نے سوں آگاہ ہوئی گچھے۔ ماڑا تو مشن ایہہ سا کہ پوٹھواری وچ کم از کم، باقی زباناں چ لکھی گئی، پوٹھواری وچ بھی مکی سعادت ملا کہ میں سیرت کی لکھی سکاں۔ اللہ پاک نے احسان، میں تے او اللہ پاک نی اور حضور علیہ الصلوۃ والسلام نی محبت وچ کم کیتا سا۔ تے آپ تساں یقین کرو کہ میں اے کوئی ایوارڈ یا کسے قسم نی پذیرائی سوں ہٹی تے، تساں ماڑی طبیعت کی جاننے ہو۔ الحمدللہ میں تے صرف اس کی سیرت سمجھی کے حضور نی محبت وچ کہ آن والی نسل، نوجوان ساڑا جڑا اج کل پوٹھواری لٹریچر پڑھنا پیا، ہن اس پاسا راغب آ، تے اس کی پوٹھواری وچ بھی سیرت ملی گچھے لکھی ہوئی۔ تے الحمدللہ اللہ پاک نے احسان ہویا، اس طرح بھی مکی پذیرائی ملی، دوستاں نی طرفوں حوصلہ افزائی ہوئی کہ اس کی پسند کیتا گیا۔ تے پھر جس ویلے اس گزشتہ ربیع الاول اپنے موقع پر حکومت پاکستان کتب منگیاں سیرت نے مقابلے واسطے، تے الحمدللہ ماڑی سیرت کی بھی اتھے میں پہنچائی اور اس کی اعزاز حاصل ہویا کہ اس پہلی پوزیشن حاصل کیتی، جس نی وجہ سے حکومت پاکستان الحمدللہ مکی اعلیٰ ایوارڈ سے بھی نوازیا۔ اے میں سمجھنا ہاں کہ اس نے پچھے جڑے گزشتہ 60، 70 سال تو ساڑے ادیب، شاعر کوشش کرنے پے کہ حکومتی سطح پر ساڑی پوٹھواری کی پذیرائی ملے، اس نی سرپرستی وے، اس کی بھی ایک زبان نے طور پر تسلیم کیتا گچھے۔ تے الحمدللہ اے اعزاز خلقت نے سردار کی حاصل ہوا کہ اس کی حکومت نی طرفوں اتنی اعلیٰ ایوارڈ سے نوازا گیا اور اتنی پذیرائی ملی۔ تے میں سمجھنا ہے ماڑی ہی نہیں کامیابی، بلکہ خطہ پوٹھوار نے ہر ادیب، ہر شاعر، ہر محقق، ہر دانشور نی کامیابی ہے، جنہاں بڑے عرصے سوں پوٹھواری نی پذیرائی واسطے کوشش کرنے پے، پوٹھواری لکھنے پے۔ تے اساں کئی دفعہ اے سوچیا کہ اساں کئی دوستاں، مکی پنجاب نے دوست ہے، انہیں مشورہ دتا، یارا تساں پنجاب وچ لکھو، اردو وچ لکھو، کیوں تساں اس طرح اس پوٹھواری کی تساں اس طرح نے اپروچ؟ تے الحمدللہ میں سمجھنا ہاں، میں ایک باری پھر اس گل کی آکھساں کہ کامیابی ماڑی نہیں بلکہ سارے دوستاں نے سرے سرا گچھنا، سارے دوستاں نے جڑے پوٹھواری لکھنے پے، پوٹھواری نی حوصلہ افزائی پے کرنے، اے سہرا ساریاں نے سرا۔ اے ایک بہت بڑا کم آ کہ ساڑی جڑی زبان پوٹھواری ہے، اس کی ایک اس سطح پر پذیرائی ملی۔ تے اس تو علاوہ بھی تساں نیاں بے شمار کتب ہیاں۔ میں چاہساں کہ انہاں کی بھی اساں پروگرام نا حوالہ بنائیے، او کیڑیاں کیڑیاں ہیاں، او اس نے پر اساں گل بات کراں۔ اور پھر ایک اور کتاب جس نے پر تساں کی ہن گولڈ میڈل بھی ملیا، اس کی بھی میں نال ہی جوڑساں کہ اس نے پر بھی ساڑی تھوڑی جی گل بات ہوئی گئی ہے، جس نے پر انٹرنیشنل ایک تنظیم ہے جس تساں کی گولڈ میڈل بھی دتا جی۔ جی، اصل وچ میں تے پھر تساں کی دسیا کہ سکول دور سے جس ویلے میں لکھنا، میں سکول دور وچ الحمدللہ اپنی مضمون نگاری وغیرہ شروع کیتی۔ تے جلے کالج اس لے گیا نا جی، اساں تے اتھا بھی الحمدللہ اساں چونکہ سکول نے سٹیج نے عادی سے ہاں، کالج نی جڑی گورنمنٹ، سرور شہید گورنمنٹ کالج نی سپیکر فورم سی، اس نے وچ بھی موقع ملیا، میں جان سار اس کی جوائن کری کیتا۔ پھر جلے بی اے چ پہنچے ہاں تے اساں نا ایک صابر قریشی صاحب سے، اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے، انہاں نی ادارت وچ کالج وچوں اساں کانسی رسالہ سا، اس نا اجرا کرایا۔ تے الحمدللہ جنہاں دوستاں ابتدا چ انہاں چ لکھیا، انہاں چ ایک میں وی ساں۔ ماشاءاللہ۔ کانسی رسالے وچ۔ تے او ایک سلسلہ چلنا رہیا، شوق پیدا ہونا رہیا۔ میں تساں کی پہل وی سیرت نے حوالے نال دسیا کہ جڑا زیادہ مکی جس چیز اٹریکشن مکی ہوئی یا کشش ہوئی یا جس اپنی طرف مکی زیادہ متوجہ کیتا، او افسانہ نگاری سی۔ اور اے مکی عربی لٹریچر وچوں، جس ویلے میں توفیق الحکیم وغیرہ نے افسانے پڑھے عربی لٹریچر وچ، تے اس نے مکی ایک جذبہ پیدا ہوا۔ تے پھر جو کچھ اساں لکھنے آں، قدرتی طور پر اگر اساں ہن پوٹھوار نی رہتل اپر لکھنے آں پے، اساں افسانہ اس ماحول نال پے لکھنے آں، تے مزہ وی اسے زبان وچ لکھنے نا اچھنا۔ اساں ایک اپنی امی نا، ماں نا جملہ پے لکھنے آں، تے ساڑی ماں تے پھر پوٹھواری بولنی۔ اساں کی جلے اس نے چ اساں اس نا اظہار ہوسی، او زیادہ اس نے چ مزہ آیا۔ تے میں پھر بیسیکلی پوٹھواری پھر لکھنا، اے تے کوئی مکی نہیں سا پتہ لکھی جانی یا کس طرح ہے۔ تے اس کی جلے میں پھر باقاعدہ اس کی، اس نی پٹھواری کی لکھنا اور اس کی سمجھنا، اس نی تھوڑی جی رہنمائی واسطے میں جس شخصیت کول گیا، وہ اختر امام رضوی صاحب سے۔ اور میں جڑا ماڑے ہتھ چ افسانہ سا، میں جڑا انہاں کی دسیا، بڑے خوش ہوئے۔ ماڑا انہاں نال پہل وی تعارف سا، کتاب اپر ماڑی اپر انہاں مضمون وی لکھیا۔ تے اس حوالے نال میں تساں کی پہل دسیا کہ چونکہ ایک دینی ماڑی بیسیکلی سوچ، ماڑی جڑا ذہن سا، او تربیت نا اثر سا، ایک دینی اور روحانی مذہبی سا، تے تصوف نے حوالے نال سا۔ تے تصوف نی صورت وچ حضرت عربی شاہ قلندر رحمۃ اللہ تعالیٰ شخصیت جڑی عرب سوں، عراق سوں اتھا ساڑے علاقے چ آئے، انہاں نال ماڑی زیادہ وابستگی رہی، والد صاحب نے مرشد سے۔ تے بس ایک ڈیوٹی ایک غیبوں ماڑی لئی سی، میں اس نے واسطے تقریباً 91 سوں کنی تے 2003 تک بڑی کوشش کیتی، پٹھوار کشمیر جتھے جتھے اپنا تعلق ارادت مند سے، اپنا حلقہ اثر سا، اتھے میں گچھی۔ تے انہاں نے اپنی حیات اپر جڑی ایک کتابی شکل پہ دتی، اس نا ناں جلوہ عشق سا، تقریباً 200، 250، 300 صفحے نی کتاب ہے۔ الحمدللہ، وہ بہت بڑی ایک تعداد، آپ نی کثیر جماعت موجود سی، آپ نے متوسلین نی، جنہاں سرکار کی براہ راست تکیا، براہ راست آپ سے فیض اٹھایا، براہ راست اپنی محفلاں چ بیٹھے اور آپ نے فیوض و برکات سوں انہاں فائدہ اٹھایا۔ اس جماعت نی روایت کی میں لکھیا۔ میں کوشش یہ کیتی کہ اوہی اسے انہاں نے اپنے ملفوظات کی، اسے واقعے کی لکھاں، اسے کرامت کی لکھاں، جس نے پر ایک نہیں، دو نہیں، بلکہ ایک جماعت اس نے پر باقاعدہ گواہ سی۔ الحمدللہ، میں چونکہ ایک فقیر نا کم کیتا تے اساں نا عقیدہ آ کہ فقیراں نال جنہاں لائی، فقیر انہاں کی پھر انہاں نی کنڈ خالی نہیں کرنے۔ خالی نہیں کرنے۔ تے بس اے فقیر نا نظریہ جی، فقیر نا تعلق سا۔ اس کتاب کی بہت پذیرائی ملی، چار اس نے حالاں تک ایڈیشن ہوئی چکے۔ ماشاءاللہ۔ تے اس کتاب کی ایک لاہور نے شاعر ہے، دائم اقبال دائم صاحب نے شاگرد خاص ہے، بشیر ناطق صاحب، بشیر ناطق صاحب، انہاں دو ایک سال پہلے اس کتاب کی منظوم وی کیتا۔ ماشاءاللہ۔ تے مطلب ہے کہ ایک کتاب منثور لکھنے سوں بعد باقاعدہ منظوم وی ہوئی کے مارکیٹ وچ آ کے چھپی تے الحمدللہ کتاب نی مقبولیت سی۔ اس بعد میں پھر افسانہ وی ماڑی اندر چھپیا ہوا سا، اس نے وی پھر میں الحمدللہ افسانے لکھے۔ پہلے تو کچھ چھپے ماڑے افسانے، جڑی باقاعدہ افسانے نی ماڑی کتاب سی 2011 وچ آئی، سانجھاں وچ تریڑاں۔ تے اس کی نک افسوس آ کہ وہ اختر امام رضوی صاحب نے وصال سوں بعد آئی۔ تے بہرحال انہاں نے اس نے چ رہنمائی سی مکی۔ ڈرامہ اور افسانے نا بہت سارا کم میں انہاں کول سکھیا۔ اور اس نے وچوں کافی سارے جڑے کھیل سے افسانے نے، او ریڈیو پاکستان اپر وی سنائے وی گئے اور او انہاں نا ایکٹ وی کیتا گیا۔ جی، جی، او باقاعدہ اس نے ڈرامائی صورت وچ اس کی نا کہ نشر وی ہوئے تے ریڈیو پاکستان انہاں کافی افسانے نشر وی ہوئے۔ جی۔ اور اچھا، جلوہ عشق جس نے پر تساں کی ہن گولڈ میڈل ملیا، خلقت نے سردار، جی۔ صدارتی ایوارڈ، پھر سانجھاں وچ تریڑاں نی پذیرائی ملی۔ جی۔ اس تو علاوہ تاریخی حوالے نال وی تساں نی کتاب ہے، تساں نے اپنے گراں نے حوالے نال۔ تاریخ نال وی، دین، تصوف تے تاریخ، الحمدللہ تاریخ نال وی بہت دلچسپی ہے۔ تاریخ نے حوالے نال میں، چونکہ 2016 وچ ساڑے سکول کی جڑا ساڑا ادارہ جتھے میں پڑھانا آ پیا، ساڑے آباء و اجداد وی اس نے محنت کیتی اس کی بنانے وچ، اس نے بننے نے 100 سال پورا ہویا۔ سن 1916 وچ اس نی بنیاد رکھن ہوئی سی۔ تے او میں ویسے سکول نا ریکارڈ تکنے تکنے مکی اک دہاڑا پتہ چلیا کہ اس نی جڑی ہے 2016 وچ اس نی بنیاد ہوئی، 1916 وچ۔ تے 2016 وچ اس نے 100 سال پورے ہوئے۔ او پروگرام ایسا کہ اس نے اساں اس کی تقریب بنائی ہے باقاعدہ اس نے 100 سال پورے ہونے اپر۔ پھر جڑے کوئی علمی ادبی دوست انہاں نے میں مشورہ کیتا تو انہاں یار تساں اتنا عرصہ ہوئی گیا اور پھر سکول ہائی ہویا، مڈل ہویا، 1928 چ مڈل ہویا، پھر 1984 وچ ہائی ہویا۔ اس وچ بڑیاں بڑیاں شخصیات گزریاں جنہاں پورے ساڑے علاقے وچ، پورے پاکستان وچ اپنا مختلف اپنا کردار ادا کیتا، ساڑے سماج واسطے، ساڑے ملک و ملت واسطے۔ تے انہاں شخصیات نا تھوڑا جہا تذکرہ مختصر ضرور ہونا چاہیے نا۔ بس او کرنے کرنے مضمون اتنا پھیلیا کہ اس نے سارے پہاٹے نی تاریخ کی مرتب کرنا پئی گیا۔ تقریباً 300 صفحے، 300، 350 صفحات وچ بھاٹا تاریخ کے آئینے میں، اے اردو وچ ہے جی۔ تے اس نے پہاٹے نال نال میں پھر، چونکہ اساں ایک پہاٹے کی آننے واسطے پھر باقاعدہ میں پنڈی، اسلام جڑا پٹھوار وچ آیا، پٹھوار وچ اسلام نی آمد سوں میں اس نے اپر آرٹیکل موجود ہے۔ پھر پنڈی نی تاریخ، گجر خان نی تاریخ، سارا پھر میں اس کی علاقائی طور پر پہاٹے پر فوکس کیتا۔ تے اس نے وچ پہاٹے نی تاریخ سوں علاوہ، 600 سالہ تاریخ سوں علاوہ جڑیاں مختلف شخصیات گزریاں، علمی ادبی حوالے نال اساتذہ کرام گزرے، محکمہ مال وچ پہاٹے نا بہت بڑا کنٹریبیوشن ہے۔ اس ویلے بھی ساڑی ڈسٹرکٹ وچ جڑیاں دو چیزاں یا پہاٹے کی جڑا نمایاں ایک مقام حاصل ہے، او اساتذہ اور ساڑے جڑے محکمہ مال وچ جڑے ساڑے حضرات پہ خدمات سر انجام دینے، او سارے سکول نا فیض ہے جڑا اتھے موجود آ۔ تے اے تاریخ نے حوالے نال ہے جی، تے تاریخ نال ویسے ہی بڑی دلچسپی ہے الحمدللہ۔ اس تاریخ پر میں تاریخ نی، تاریخ نی گل، تساں نی معذرت گل کٹن ہونی پئی، تاریخ نی گل شروع ہوئی ہے تے ماڑے کی ایک اور تساں نا بڑا تحقیقی اور تاریخی حوالے نال جڑا کم سا پوٹھوار میں فن شعر خوانی، اس کی بھی دوستاں بڑا پسند کیتا اور بڑا پینڈا کم ہویا۔ اس نے پر بھی میں چاہساں کہ تساں نی تھوڑی جی گل بات اساں اچھا، اے پوٹھوار میں فن شعر خوانی، اے کتاب بھی اردو چ ہے جی۔ تے ویسے مزہ تے پوٹھواری چ زیادہ اچھا آ رہا ہے، لیکن اس نی دوستاں نی خواہش سی کہ اردو چ ہونی چاہیے نی۔ اس وچ ایک پہلو تو میں دسیا نا جی کہ پوٹھوار کیڑا علاقہ آ، پوٹھوار نی اس نے بھی کلچر، ثقافتی رنگ سوں علاوہ پوٹھوار نی تاریخ بھی موجود ہے اس نے وچ۔ جڑے ابتدائی اس نے ماڑے اس نے آرٹیکل ہے، وہ تاریخ پر مبنی ہے۔ پوٹھوار وچ اسلام نی آمد، پوٹھوار وچ صوفیاء نیاں کیا خدمات ہیاں، چونکہ جڑی ہے نا جی سماع، وہ تو پوٹھوار وچ سماع اور صوفیاء نا ایک بڑا ایک قریبی تعلق آ۔ تے اس حوالے نال برصغیر سارے، ساڑے پوٹھوار وچ نہیں بلکہ سارے برصغیر وچ ہی اس نے پر تے انگریز بھی آخنے پے کہ اتھے خانقاہ پہل بنی تے درسگاہ بعد وچ بنی۔ جڑا اسلام نی روشنی آئی، اسلام نے جڑے ساڑے باغ وچ جڑیاں رونقاں آندیاں تے باغ، جس نے باغبانی کیتی تے آبیاری کیتی، او صوفیاء کرام ہے۔ اسے طرح پوٹھوار وچ میں ساریاں چیزاں اس کی سوں بعد میں پھر جڑا ساڑا فن شعر خوانی آ، اے اصل وچ کم مکی لوک ورثے نے ایک دوست سے، انہاں ماڑی چند سال پہلے ڈیوٹی لائی سی کہ تساں اے کم کرو، پوٹھوار وچ بہت بڑا فن آ، اور اس فن کی شروع کرنے والے، بڑے عروج پر کھڑنے والے، بڑی شہرت حاصل کرنے والے، اس ویلے بھی پوٹھوار نا مقبول ترین اے جڑا ہے فن آ۔ ہر پوٹھوار نا بچہ بچہ اس نا شوقین آ، شعر خوانی۔ شعر خوانی نا۔ تے اس نے پر کوئی تحریری صورت موجود نہیں۔ تے بعد وچ ایک ماڑے اپنے عزیز ہے، شہزاد صاحب، بڑے اچھے شعر خوان ہے، شعر خوان گھرانے نال انہاں نا تعلق آ۔ بڑے استاد انہاں نے جڑے دادا نانا حضور سے سائیں استاد رحم علی، او بھی اپنے فن نے اساتذہ وچوں سے۔ تے انہاں مکی اس گلا پر زیادہ جلدی کرائی، فوکس کرایا کہ تساں بالکل ایک کم کرو جی، اس نی اشد ضرورت ہے۔ تے پھر ایک پتہ ہے تحقیق نا کم سا بڑا، اس کی بڑا اوکھا کم سا۔ شعر خواناں کی میں کشمیر تک، اپنے سارے پوٹھوار تک، حضرات چلے گئے اس دنیا وچوں جنہاں اس فن کی انٹروڈیوس کرایا۔ پھر شعر خوان اور شاعر، انہاں نا بھی ایک بڑا گہرا تعلق سا۔ تے اے گل میں پھر ضرورت محسوس ہوئی کہ کیڑے کیڑے شعراء ہے جنہاں کی پوٹھوار وچ زیادہ رغبت نال پڑھیا گیا، پڑھیا گیا۔ گایا گیا۔ تے الحمدللہ اس نال اے ہویا کہ کم از کم 100، 200 شعراء کرام، جڑے اس ویلے او بھی اس کتاب وچ انہاں نے حالات زندگی، انہاں نا نمونہ کلام بھی میں جمع کری چھوڑیا۔ اور جڑے پوٹھوار وچ شعر خوانی سوں پہلوں جڑیاں چیزاں سیاں، سد ہوئی گئے، واج جس کی آنے سے، سانگ کلچر جڑا سا، اس نے پر بڑیاں تفصیلات ہیاں۔ سانگ وچ کیڑے کیڑے شعراء نا کلام گایا گیا، پڑھیا گیا، اور کیڑے کیڑے سانگی ٹیماں سیاں پوٹھوار وچ جڑیاں پرفارم کرنیاں رہیاں۔ سانگ بہت ہی قدیم، اس فن کے اصل وچ یونانیاں اتھے آندا۔ اور اے فن تاریخ اساں کی دسنی پئی کہ 2000 سال قبل مسیح وی ساڑے پٹھوار وچ موجود سا سانگ نا کلچر۔ تے پھر سانگ سد، اصل وچ سانگ وچ وی جڑا پڑھیا گیا سی نا، او رباعی پڑھی، چار مصرع ہی سا۔ سد وچ وی چار مصرع ہی سا، لیکن اس کی پڑھنے نا اپنا انداز سا، ایک خاص لے وچ پڑھنے سے اس کی، اس کی لمبی لے، بیتاں آلی لے آخنے، جڑی جس طرح بیت پڑھیا گیا سی نا۔ بیت پڑھیا گیا سی نا۔ تے اس کی پھر بعد وچ بڑے اچھے لوگ گزرے، جنہاں میں پوری تاریخ دسی کہ کیڑے کیڑے حضرات سے جنہاں ابتدائی طور پر آثار نظر اچھنے پے، جنہاں اس کی رواں کیتا۔ اور تے کیڑیاں کیڑیاں تبدیلیاں آئیاں؟ کیڑیاں کیڑیاں تبدیلیاں آئیاں۔ اس نے وی کم از کم دو، اس وقت میں قاضی منصف دار، سائیں رحم علی، راجہ خوشحال خان، حافظ سمندر صاحب سکینی، تے موجودہ میں جڑے اج نے شیر خوان ہے، کوشش کیتی کہ جنہاں تک ماڑی اپروچ ہوئی سکی، اس نے وچ بہت کوشش کیتی کہ انہاں کی اس کتاب نے صفحیاں پر آنیا گچھے۔ بہت پذیرائی ملی دوستاں چ اس کتاب کی وی۔ الحمدللہ، میں ایک کتاب جلے جوں ہی آئی تے ایک ہفتے نے اندر اندر میکی حضرت بہت، ایک ادبی تنظیم یا ساڑی ادارہ ہے، بڑا کم کرنے پے، ساڑے خطہ پٹھوار نے درویش شاعر ہے جناب محمد حنیف حنفی صاحب، حنفی صاحب۔ حضرت میر کلاں بادشاہ، بزم میر کلاں نے بانی وی ہے۔ تے انہاں میکی اس پہلے ہفتے چ اس نے پر ادبی خدمات نے طور پر ایوارڈ چائی دتا اس کتاب نے خدمت نے طور پر۔ تے بہت، الحمدللہ بیرون ملک وی ایک کتاب گئی، یورپ وچ وی بہت میکی دوستاں اس نے کی حوصلہ افزائی کیتی پڑھی تے۔ تے الحمدللہ جی یہ کم، جڑا ساڑے پر فرض سا کہ جڑے ساڑے او شعراء جڑے گزری گئے، اس ویلے او ساڑے سوں، اساں انہاں سوں ناواقف ہوئی گئے سے۔ آن والے وقت وچ وی او ایک ادبی طور پر گمنام چلے گئے چھوڑار۔ پھر او شیر خوان جنہاں اپنے خون جگر نال اس چمن نی، اس باغ نی باغبانی کیتی، آبیاری کیتی، اس ثقافت کی رنگ کی زندہ رکھی تھا اور اس کی اگے آندا۔ اور اس نے وچ سد نی مشکل صورتحال کی چھوڑی تے اس کی رواں تے سہل کری تے آسان کری تے اس کی بزم آرائی کیتی نے۔ او ساڑے سوں وار ناواقف چلے گئے یار اساں انہاں سوں۔ الحمدللہ میں اپنا جڑا اثاثہ اس نے چ بایا، آن والے محقق واسطے ایک بہت کی بک ہے، جڑا پٹھوار پر نے کلچر کی پڑھنا چاہنا نا، شیر خوانی کی، شعراء کی، چار مصرع لکھنے والیاں کی۔ تے میں اس نے چ نہ صرف انہاں نا ذکر کیتا بلکہ او سازندے جنہاں گھڑے، معروف پٹھوار نے جڑے گھڑا نواز سے، معروف ستار جڑے بجان والے سے، ہارمونیم کس آندا، ہارمونیم نواز کیڑے سے، طبلہ اور یہ ڈھولک وغیرہ جڑیاں ڈھولکی وغیرہ آئیاں، سازے ساز۔ ہر ایک چیز کی اس نے اس کتاباں نا حصہ بنایا۔ بالکل حصہ بنایا کہ کیڑے کس طرح اس نے تبدیلیاں آئیاں۔ الحمدللہ۔ تے باقی جڑا ہے او قارئین پر گل یا کہ او جڑا پڑھسن تے پتہ لگسی کہ اس گل ہے کہ جی بالکل، پڑھنے والی کتاب ہے جی، میں پڑھی۔ ہن خلقت نے سردار ہوئی گئی، اس نے پر ماشاءاللہ تساں کی بڑیاں ڈھیر عزتاں وی ملیاں۔ اس تو علاوہ، جس طرح اساں ذکر کیتا، افسانہ پٹھواری، سانجھاں وچ تریڑاں، پھر ذکر ہویا پٹھوار میں فن شیر خوانی، بھاٹا تاریخ کے آئینے میں، جلوہ عشق نا ذکر ہویا، ناول ایک تساں نا دہشت گرد، جڑا کہ میکی خود بڑا پسند سا، او ہویا۔ تے ہن اگے کہہ سوچ ہے، کہہ پروگرام ہے یا کہہ کوئی کم جڑا وا او تساں شروع کیتا یا کرنا چاہنے ہو، کوئی اس حوالے نال وی اساں تھوڑی گل بات کریے۔ میں اصل وچ جی تے دین، مذہبیات، تاریخ، تصوف، کوئی نہ کوئی ٹاپک ملی گچھنا، اس نے پر آرٹیکل وی لکھنا رہنا، مختلف میگزین واسطے، مختلف مجلیاں واسطے، اے تے شغل رہنا۔ تے افسانہ وی اپنی طبیعت ہی ہے۔ افسانہ تے نے مجموعہ، ایک اردو افسانے نا مجموعہ ہے جی، تے ایک پٹھواری افسانے نا مجموعہ۔ انشاءاللہ تعالیٰ 2000 نے جڑا اگلا سال اچھنا پیا، ماڑا ارادہ اس نے چنا کہ 2022۔ جی، جی، انشاءاللہ اس کی چھپوانے نا آیا۔ زیادہ میکی جڑا میں کم کرنا چاہنا آ، او پٹھوار نی جڑی رہتل ہے اساں نی تہذیب، کلچر، زبان، وسیب جڑا ہے ساڑا، اس کی محفوظ کرنا۔ تے او میں ایک ناول نی صورت وچ انشاءاللہ پیا کوشش کرنا آ پیا۔ ناول مٹی، اس نا ناں ہی آ مٹی نی خوشبو۔ مٹی نی۔ تے ایک ساڑی گزشتہ جڑا 100 سال سوں 2020، 21، جدوں تک اس نے وچ وی حب الوطنی نا جذبہ کارفرما آ۔ اساں نی پٹھوار جیڑی ہے شہیداں تے غازیاں نی دھرتی ہے۔ کوئی گراں تساں کی ایسا نہیں ملنا ہا جتھے دو چیزاں ضرور ہوسن۔ ایک ہے ساوا مزار کسے ولی نا، تے اسے واسطے پٹھوار کی، اگر اساں ملتان کی اولیاء نا شہر آخنے آں تے پٹھوار کی وی پیراں پور آخیا کدے تے بجا نہیں۔ بجا نہیں۔ ہر گراں وچ تساں کی کوئی نہ کوئی مزار ملسی۔ ساڑے لوکاں نی عقیدت ہی صوفیاء نال، اور اے غلط نہیں ہے۔ صوفیاء ہی او ہستیاں ہیاں جنہاں اساں نے دلاں وچ توحید نا پیغام بایا تے اللہ رسول نال ساڑا تعلق جوڑیا تے بت پرستی سو کڈی تے توحید آلے پاسے آندا۔ تے دوئی چیز اے شہداء ہے، جتھا تساں کی ہر قبرستان وچ شہید نا مزار وی پٹھوار وچ ملسی۔ اے وی ساڑی ایک پٹھوار نا اعزاز آ۔ اتھا ہی تساں پتہ جیڑے نشان حیدر وی اس دھرتی نا ایک خاص امتیاز آ۔ خاص امتیاز۔ سب سو زیادہ پاکستان وچ اے علاقہ ہے جتھے نشان حیدر نے حامل شہداء آرام فرما ہے۔ تے اس افسانے، اس ناول۔ ناول وچ وی میں فوکس حب الوطنی ہے۔ جیڑا ہیرو ہے، او آخر اپر ان پڑھ ہونے نے باوجود معاشرے چ بہت پسیا ہوا کردار آ۔ اس کی اپنے پرایاں بڑا لٹنے، بڑا اس نی سادگی سو فائدہ اٹھانے، لیکن او اس نا جیڑا اختتام آ، او حب الوطنی پر آ۔ حب الوطنی پر او اتنی بڑی حب الوطنی آ کہ او پھر حکومت کی اس کی اپریشیٹ کرنا پینا اور اس کی اپنے عزیز و اقربا وی اس کی اپنا ہیرو پہ مننے، ایسا کم کری گچھنا او۔ تے اس نے پس منظر وچ حب الوطنی نہیں بلکہ مٹی نی خوشبو وچ ہے۔ واقعی تساں کی مٹی نی خوشبو محسوس کرسو کہ اساں نی زبان کیا ہے، اساں نا تہذیب۔ اج سو 30، 40 سال پہلو جیڑا ساڑا کلچر سا، جس نے سو اج نی نسل ناواقف ہی ہے، اس کلچر انٹروڈیوس کراساں۔ مہر محبتاں جیڑیاں سیاں ساڑیاں وچ، او جیڑیاں نہیں رہیاں، جیڑیاں سنجیالیاں سیاں، او نہیں رہیاں۔ اے ایک تاریخ ہی ہے اپنے وقت نی، جیڑی انشاءاللہ تعالیٰ اس وچ موجود ہوسی۔ اے میرا جیڑا ناول ہے جی، میں زیادہ ویسے فوکس اس کی کیتا، میں آنا کہ اے بہت بڑی گل ہوسی کہ آ گچھا جلدی تے۔ چلو جی، اساں بالکل انتظار کرساں تساں نے ناول نا، افسانے نا، اور دعا وی کرساں تساں واسطے کہ اللہ پاک تساں کی مزید عزتاں دین، اللہ پاک مزید لکھنے نی، سوچنے نی، سمجھنے نی، اللہ پاک تساں کی طاقت دین۔ تے تساں نا بہت بہت شکریہ، تساں اپنے قیمتی ویلے وچوں اساں کی ویلا دتا۔ تے ساڑے ناظرین واسطے، پٹھواریاں واسطے، نویں لکھنے آلیاں واسطے میں چاہساں کہ ایک پیغام تساں نی طرفوں ضرور گسنا چاہینا۔ جی، پیغام محنت ہی جی۔ جس بندہ جیڑا نا جی، اساں پٹھواری جانے آں، جتنا گڑ باؤ اتنا مٹھا ہونا۔ تساں اور نویں لکھاریاں کی محنت بہت ضروری ہے، ہمت نہیں ہارنی چاہینی۔ اپنی ماں بولی، اپنے کلچر سوں شرمندگی نہیں محسوس کرنی چاہینی، اس کی عزت ملنی چاہینی۔ اے ساڑا، اس کی جیڑا نا جی، محنت اور لگن نال جو کم وی کرن، او محنت اور لگن اس نے شامل ہونی چاہینی۔ دوئی لکھاریاں واسطے اے آ ماڑا پیغام اے آ کہ مطالعہ ضروری آ، اپنے مطالعے کی وسعت دین۔ مطالعے سوں بغیر تساں اچھی سوچ نے مالک نہیں ہوئی سکنے۔ بہت شکریہ جی، بہت بھلا تساں نا، تساں قیمتی ویلے وچوں اساں کی ویلا دتا۔ تے سنگیو، گل پھر آخری ہوئے کہ خوش رہو، آباد رہو، محبتاں ونڈنے رہو، محبتاں سمیٹنے رہو جی۔ تے اپنے خاطردار تیمور اکبر جنجوعہ کی دیسو اجازتاں۔ رب سوہنے نے حوالے، پاکستان زندہ باد جی۔